امروز 9 январ است، روز چهارشنبه و صبح نو رو برای شما تبریک میگم و تشکر میگم که باز ما رو تماشا دارید. شعله گلخوجه هستم در روبروی شما در خدمتتون تا چند دقیقه دیگر با خبرهای تازه تاجیکستان و جهان و با سپاس از یکایک شما برای صداقت و مهربانی که دارید و ما رو دائم پیگیری میکنید، تماشا میکنید و پیشنهاد خود رو مینویسید، سوالهایی که دارید برای ما ارسال میکنید. ما همه این را قدر میکنیم و کوشش میکنیم که هیچ سوال شما و هیچ پیشنهاد شما به پاسخ و بدون توجه نماند. خب اما قبل از اون که من نگاه بیاندازم به خبرهای در دست داشته، اول میبینیم که در 3 کشوری مورد نظری ما باد و هوا چگونه است. در پراگ پایتخت جمهوری چک که من از اینجا با شما صحبت دارم، همین حالا 2 درجه گرم است. احتمال دارد که در دوام روز برف بارد و گرمی 1 درجه باشد. در مسکو پایتخت روسیه و مکانی بود و باش مهاجران تاجیک امروز هم باریدن برف پیش بینی شده است. سردی به 12 درجه زیر صفر خواهد رسید. هواشناسان هوای امروزه دوشنبه رو کمابری به بارش پیشگویی کردند. انتظار می رود که گرمی روزانه 12 درجه را تشکیل نماید. از باد و هوا گفتیم و رو میاریم اکنون به خبرها. تبری همکاری ما از تلویزیون نستایش وریم میگه شنبه گذشته در شهر ماگنیتوگورسک روسیه بازداشت عمومی مهاجران از تاجیکستان و ازبکستان صورت گرفته است. عملیات بازداشت بعد آن راه اندازی گردید که 31 دکبر در این شهر یک بینای 3 طبقه استقامتی بعد ترکش فرو ریخت و باعث هلاکت 39 نفر از جمله 4 عضو یک خانواده تاجیک شد. گذشته از این ساکنان محله‌های گرد و اطراف این بنا در یک صحبت با همکاریمان نقل کردند که شروع از 1 ینور مقامات انتظامی چند نفر را جستجو دارند. از جمله به گفته باشندگان یکی از بناهای آنجا با آنها عکس 3 نفر را نشان دادند که ظاهراً به زادگان آسیای مرکزی شباهت داشتند. خب بینندگان عزیز، تفصیلات این موضوع را ما در دست داریم با عکس و نوارها و صحبت خودی ساکنان ماگنیتوگورسک و ما رو در برنامه خبری همراهی کنید و حتما این نوارها رو شما نیز خواهید دید. جوانانی که از تحصیل در مدرسه های دینی کشورهای اسلامی به تاجیکستان برگشته بودند موظف شدند که حداقل در 6 ماه یعنی در نیم سال یک دفعه به اداره ملیسه محلی زیستشان حاضر شوند. مقامات تاجیکستان میگویند از سال 2010 به این طرف بیش از 3000 جوان تاجیک از مدرسه های کشورهای اسلامی به وطن آورده شدند. از جمله دلشاد ساکن شهر ایسار سال 2010 پس از دعوت مقامات بلافاصله از مصر به تاجیکستان آمده است. او سال 2009 برای آموختن زبان عربی به یکی از مدرسه های قاهره شامل شده بود. این ساکن 32 ساله در صحبت با رادیو آزادی گفت مقامات بیشتر درباره وضعیت حاضره کار و زندگی، در کجا بودن خویش و تبار و با کی رابطه داشتنشان سوال میکنند. به قبل هم صحبت ما ماموران ملیسه از آنها درباره موضوع تحصیلشان در مدرسه های اسلامی نیز میپرسند، در حالی که به گفته او درباره چی خواندنمان در خارج بارها گفته ایم، ولی هر دفعه که دعوت میشویم باز از نو میپرسند. خب به حد اقل 3 هم صحبت رادیو آزادی از شمار جوانانی که در عربستان سعودی، پاکستان و مصر تحصیل کرده پس از دعوت مقامات به تاجیکستان برگشتند دعوت شده به اداره ملیسه محلی زیستشان و آنها این را تصدیق کردند. همصحبتان رادیو آزادی میگویند هدف مقامات را درک میکنند و حاضرند که رفتار کج نداشتن خود را در نزد مقامات منتظم اثبات کنند. برخی از مقامداران تاجیک از آغاز امسال نسبت به افراطگرایی آسیب پذیر بودن جوانانی که در خارج تحصیل غیر قانونی دینی گرفتند تاکید میکنند، اما حامیان حقوق میگویند سراسر زیر نظارت و شبهه گرفتن جوانان تنها به دلیل آنکه تعلیمات دینی گرفتند یک نوع دیسکریمیناسیون و یا تبعیض به شمار میرود. باید گفت که مقامات تاجیکستان سال 2010 پس از یک کشتار عملی رحمان از خوف زیر نفوذ تروریستان قرار گرفتن جوانان تاجیک در مکتب‌های دینی خارجی از والدان دعوت کرد که بلافاصله آنها را به وطن بازگردانند. پس از دعوت رئیس جمهور مقامات بیش از 3000 جوانان تاجیک را که اساساً در مدرسه های دینی یمن، سوریه، مصر، پاکستان، افغانستان و عراق و ایران تحصیل داشتند بازگرداندند. در داخل کشور یعنی در تاجیکستان هم تحصیل دینی جوانان زیر نظارت شدید مقامات گرفته شد و تقریباً 20 مدرسه دینی ثبت نام شده بسته شد و تنها یک دانشکده اسلامی فعلا فعالیت میکند.
خورشید نوسیروف یکی از مالکان و رئیس سابق بانک اسخط گفت که بعضی دعوای بانک ملی تاجیکستان در دادگاه اثبات نشد. سال گذشته بانک ملی ادعا کرده بود که توسط بانک اسخط معامله با گروه تروریستی و قاچاقبران مواد مخدر صورت گرفته است و این دعوا در ماه فوریه سال 2018 به برکناری رهبری پیشین بانک سبب گردید. خورشید نوسیروف پس از تقریبا یک سال برکناری از مقام خود به رادیو زودی صحبت کرد و این قضیه را شرح داد. او روز 8 ینور گفت با قرار برکناریش راضی نبود ولی چون دل داده کرسی نیست اعتراض پیش نآورد. نوسیروف اتهام پولشویی در زمان رهبریش در بانک اسخط را بهانه بیش ندانست و گفت سود برگزار شد ولی نه مواد مخدر برآمد نه بلای دیگر. فقط نام ما را سیاه کردند. کار به کمبود نمی شود اما هر کمبود سطح و معیار دارد گفت او. به قول رئیس سابق بانک اسخط کمبودی اساسی بعضی کارمندانش در منطقه این بود است که در چند حالت پولی به نام زنان یا دختران فرستاده شده را مردان خانه گرفتند. خورشید نوسیروف گفت همه ناجوری ها در کار بانک اسخط برطرف شده، فعالیتش رو به بهبود نهاده است. ما برای اسخط سیستمی ساخته بودیم که به ما هم کار میکند، برای ما مهم کار است، آنقدر طلبگار کرسی نیستیم، افزود همصحبت رادیو زودی. به قول نوسیروف حالا او و برادرش دیگر در اسخط فعالیت ندارند و تنها همچون سهمدار در جلسه ها اشتراک میکنند و خلاص. رئیس پیشین اسخط درباره آنکه چرا در بانک تشکیل کردهش فعالیت ندارد شرحی زیاد نداد و فقط گفت به ما ممکن نبوده است. برکناری خورشید نوسیروف با اصرار بانک ملی در سال گذشته بعضی سر و صداها را هم به دنبال داشت. از جمله بعضی از دایره‌های نزدیک به نظام بانکی تاجیکستان تخمین زدند که احتمال هدف از تفتیش‌های زیاد و جریمه بانک اسخط بیرون انداختن نوسیروف از بانک بود. روز 8 ینور مقامات بانک ملی در صحبت با رادیو زودی گفتند که به رهبریت سابق بانک اسخط هیچ غرض ندارند و سنجش‌ها در بانک از روی نقشه صورت می‌گیرد. در بانک ملی به رادیو زودی گفتند که به کار داخلی بانک اسخط نیز دخالت نکردند و لازم به یادآوری است که بانک اسخط یکی از نهادهای اساسی مالی در شمال کشور به حساب می رود و حصه آن در خدمت رسانی های بانکی خیلی زیاد است. بنا به معلومات نمایندگی بانک ملی در خوجند نزدیک 60% انتقال مبلغ خود توسط این بانک صورت می گیرد و حدود 40% قرض مشتریان و همین قدر پسندازی ساکنان به اسخط تعلق دارد. شرکت و کارخانه ها از جمله شرکت های آفشور در تاجیکستان عهدهدار شدند که مالکان و یا منفعت برداران خود را آشکار کنند. با قوه قانونی گرفتن علاوه ها به قانون درباره بقایتگیری دولتی شخصانی حقوقی و صاحبکاران انفرادی از 7 ینور شرکت و کارخانه ها در تاجیکستان عهدهدار شدند که هنگام ثبت نام شدن در مقامات انداز مالک یعنی که بنفیتسر و یا منفعتگر نهایی خود را آشکار کنند. تا کنون اکثر مالکان اصلی شرکت و کارخانه ها در تاجیکستان کوشش کردند نام خود را پشت شرکت های آفشوری و یا اسم آدمان دیگر پنهان نمایند. بنابراین در تاجیکستان مطبوعات، جامعه و دیگر منبع ها در بعضی موارد خود مقامات نیز نمیدانند که مالک اصلی این و یا اون شرکت کی است. موضوعی که بودن مالک اصلی شرکت سال 2009 در تاجیکستان داغ گشته بود، زمانی که وکیلان مجلس نمایندگان سازشنامه کنسسیونی میان دولت و شرکت آفشوری ایرس را بررسی میکردند. موضوعی که بودن مالکان این شرکت که یگانه روی ماشینگرد مرکز و شمال در اختیارش داده میشد روز زد. اما مقامات به وکیلان نام مالکان این شرکت را که در اصل در جزیره های ویرجینیا بریتانیا ثبت نام شده است آشکار نکردند. تا کنون حدس و گمان ها هم در مورد به تعلق داشتن این شرکت که مسئول نگهبین و پولچینی از روی دوشنبه چناق است ادامه دارد، ولی مالک اصلی این شرکت که از این راه درآمدی هنگفته میگیرد تا به حال از چشم جامعه پنهان باقی میماند. مناسبت با شرکت های آفشوری در پهنای کشورهای پسا شوروی معمولا منفی شکل گرفته است. آخر سال 2013 مرکز تحقیقاتی تاکس جوستیس نتورک سرمایه های شهروندان تاجیکستان در منطقه آفشور را از 2.5 تا 3.5 میلیارد دلار رقم زده بود. در سال این جانب مطبوعات از بردن داراترین افراد تاجیکستان بنابر نبود معلومات خودداری می‌ورزند. تنها این معلوم است که داراترین افراد تاجیکستان را شخصان نزدیک به خانواده رقم 1 و افراد نزدیک به حکومت تشکیل میدن.
خب بینندگان عزیز اکنون رو میاریم به خبرهای جهانی و قبل از اون بار دیگر به یکی شما درود میگم و تشکر میگم که ما رو تماشا میکنید و اگر درباره قرب اسعار خارجی در پخش مستقیم از ما سوال کنید منتظر باشید. در آخر صحبت من حتما برای شما در این باره خواهم گفت. پرزیدنت ترکیه میگه در حالی که پرزیدنت آمریکا دونالد ترامپ بیرونشوی سربازان آمریکا از سوریه را مد نظر گرفته است، مشاور پرزیدنت آمریکا در امور مربوط به امنیت ملی این کشور با تقاضای جلوگیری از رسانیدن زیان به جنگنده های کرد سوریه به خطا راه میدهد. 8 ژانویه بعد انجام سفر مشاور پرزیدنت آمریکا رجب طیب اردوغان گفت جون بولتون به خطا راه میدهد. هدف سفر بولتون به انکاره کفالت امنیت کردهای متفق آمریکا بعد از خروج سربازان آمریکایی از سوریه بوده است. ترکیه این گروه های کرد را تروریسم مینامد. بولتون با مشاور بلندپایه اردوغان ابراهیم کالین واخورد ولی دیروز ملاقات بولتون با اردوغان دایر نشد. وکیل مدافع روس که در عرفه انتخابات پرزیدنتی آمریکا در سال 2016 با پسر دونالد ترامپ واخورده بود با شستشوی پول متهم شده است. ناتالیا ویسلینسکایا که سال 2016 با پسر دونالد ترامپ و اون زمان رئیس معرکه انتخاباتی دونالد ترامپ پول منافورت واخورده بود از سوی دادرسی منطقه منهتن آمریکا به سرکشی از نصب بردن اندوز متهم شده است. تخمین می شود که فعلا ویسلینسکایا در روسیه قرار دارد. خبرگزاری سپوتنیک از قبل رسانه‌های روسیه می‌نویسد که دو تن شهروندان تاجیکستان 5 ژانویه در نزدیکی شهر ساراتوف به صدمه مدهش دچار شدند. نقلیات سبکروی واز 2114 که آن را راننده 40 ساله اداره می‌کرد بر راه مقابل حرکت برآمده به ماشین بنزینکشان برخورد. هنگام صدمه در ماشین بنزینکشان سوزشواری نبوده است، اما با این وجود در پی صدمه راننده ماشین و یک همراه 23 ساله او جراحت وزنی برداشته به بیمارستان انتقال یافتند. مسافر جوان پس از 2 روز حادثه به هلاکت رسیده، راننده در حالت وزنین قرار دارد. کارمندان پلیسی که به جای حادثه رسیدند 2 بسته پلی اتیلنی پیدا کردند که در هر یکی از آنها 1 کیلوگرم مواد نشه‌دار جای داده شده است. کارمندان پلیس معین کردند که بسته به مسافر خودروی واز 2114 تعلق دارد. تفتیشات حادثه هنوز ادامه داشته است. و در همین حال در تاجیکستان وزارت کارهای داخلی از بازداشت ماشین خبر میدهد که از داخلش 600 کیلو ماهی مصادره شده است. طبق معلومات این نهاد 6 ژانویه کارمندان میلیسا همراه با کارمندان ریاست حفظ محیط زیست شهر دوشنبه در دیدبانگاه چورباغ نویه ورزاب واسطه نقلیات تمغه اوپل استرا را دستگیر کردند. این ماشین تحت اداره راننده رفیف سبحانعلی استقامت کننده نویه ورزاب قرار داشته است. هنگام از نظر گذرانی از داخل بردون نقلیات نامبرده به مقدار 600 کیلوگرم ماهی زندل یعنی 1000 دانه دریافت و مصادره کرده شد. در رفت تفتیش معلوم گردید که راننده به یگان اجازتنامه مقاماتی داخلدار این ماهی را از ولایت سوخت به سمت شهر دوشنبه غیر قانونی انتقال داده، با این عمل خود به طبیعت ضرری مخصوصا کلان رسانیده است. طبق خلاصه ریاست حفظ محیط زیست شهر دوشنبه ارزش 1000 دانه ماهی زندل یا به اصطلاح روسی سودک 55,000 سومانی را تشکیل می‌دهد. اداره‌های دولتی ترکمنستان با شمول مکتب‌ها موظف شدند که عکس‌های پرزیدنت قربانگولی بردی محمدوف را عوض کنند. کارمندان دولتی موظف شدند که به جای عکس‌های بردی محمدوف با موهای سیاه اکنون تصویر او را با موهای خاکستری یا سیاه و سفید خریداری نمایند. عکس‌های سال گذشته که در آنها پرزیدنت موی کاملا سیاه دارد اکنون با نرخ ارزانتر به فروش می‌روند. طور خبرنگار آزادی از ترکمنستان می‌نویسد تصویرهای پرزیدنت در مکتب‌ها آخر هفته گذشته عوض شد. تصویرهای بردی محمدوف در مؤسسه‌های ترکمنستان به طور منظم نو کرده می‌شوند. همه مؤسسه‌های دولتی با شمول بیمارستان، مکتب‌ها، استراحتگاه‌ها و حتی هواپیماها باید پورتریت پرزیدنت را داشته باشند. سر از آگوست سال گذشته پرزیدنت ترکمنستان بردی محمدوف با موهای خاکستری در مسیر آن پیدا شد. او تا رسیدن به قدرت در سال 2006 موهای سفید داشت، میگوید نشریه ترکمنستانی. عکس پرزیدنت با موهای خاکستری 5 منات یعنی 95 روبل روسی و عکس او با موهای سیاه همگی 4 منات یعنی 76 روبل نرخ دارد. ماه مارس سال 2018 مقامات امنیت ولایت دشاغوز ترکمنستان با ریدهای ناگهانی
ба хонаи сокинон даромаданд то бубинанд ки мардум акси президентро ба ҷои коғази ташноб истифода накунанд. охири соли 2017 ҳам якчанд талабаи мактаб дар ин вилоят барои таҳқири президент боздошт шуданд. ба гуфтаи манбаи бахши туркмании радиои озодӣ талабаҳо аз 3 то 4 сол зиндонӣ шуданд. ва рустами эмомалӣ шаҳрдори душанбе аз мақомоти оҷонсии зидди фасод дархост кардааст то фаъолияти шаҳрдорӣ дар соли гузаштаро тафтиш кунанд. мақомот мегӯянд ҳадаф аз ин санҷиш таъмини шаффофияти харҷи маблағҳои буҷет дар кори шаҳрдорӣ бахусус дар кори сохтмонҳо мебошад. абдумаҷид усмонзода сухангӯи раиси шаҳри душанбе рӯзи 9 январ дар суҳбат бо радиои озодӣ гуфт дархости рустами эмомалӣ барои санҷиши кори шаҳрдорӣ рӯзи сешанбе ба оҷонси зидди фасод ирсол шуд. ҷаноби усмонзода афзуд санҷиши пешини оҷонсии назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсия ҷиҳати пешгирӣ аз сарфу харҷи маблағ хусусан дар сохтмонҳои шаҳр мусоидат кардааст. зимнан ногуфта намонад ки ин бори дуюм аст ки рустами эмомалӣ аз мақомоти оҷонсии зидди фасод дархост мекунад то кори шаҳрдориро тафтиш намоянд. пеш аз ин эмомалии раҳмон раиси ҷумҳурии тоҷикистон дар моҳи феврали соли 2017 аз оҷонсии зидди фасод хоста буд санҷиши истифодаи пулҳои буҷаи кишвар дар пойтахтро барои сохтмони биноҳо дар душанбе то 1 июл ба охир расонанд. ва рустами эмомалӣ дар тобистони соли ҷорӣ аз додситонӣ тақозо карда буд то амалкарди масъулини сохтмони манзили дастрасро тафтиш кунанд. баъди ин дар нимаи дуюми моҳи декабри соли гузашта хабари боздошти Нурулло Наимов раҳбари барканоршудаи тарҳи манзили дастрас расонаӣ шуд. дар додситонии шаҳри душанбе ба радиозодӣ гуфтанд ки боздошти ӯ ва 3 тан аз ҳамкоронаш бар асоси шикояти муштариёни тарҳи манзили дастрас сурат гирифтааст. собиқ шаҳрдори душанбе бо пиёда кардани ин лоиҳа мехост аҳли фарҳангу ҳунар омӯзгорону табибон ва дар маҷмӯъ кормандони буҷавӣ бо манзили арзон таъмин шаванд. дӯстони шаҳри душанбе мегӯяд даҳо тан аз муштариёни ин тарҳ шикоят карданд ки масъулини манзили дастрас аз онҳо пул дарёфт карда ва ба хазинаи ин тарҳ ворид накарданд. дӯститонӣ ҳоло аз ҷумла бояд мушаххас кунад ки чаро раҳбарияти пешини тарҳ пули муштариёнро гирифта ба хазинаи корхона ворид накардааст. Нурулло Наимов раиси тарҳи манзили дастрас дар моҳи августи соли гузашта муваққатӣ аз масъулияташ дур шуда буд. ва зимнан бояд бигӯям ки бахши сохтмонӣ дар шаҳри душанбе яке аз бахшҳои сердаромад ва серпул ба ҳисоб меравад. ва тавре ҳам гуфтам ва тавре ҳам шумо зиёд савол медиҳад дар бораи қурби асъори хориҷӣ. ман акнун дар ин бора барои шумо мегӯям. бонки миллии тоҷикистон қурби асъори хориҷӣ барои имрӯзро чунин муайян кардааст: $1 9 сомониву 43 дирам, яъне бетағйир, €1 10 сомониву 81 дирам ва мутаваҷҷеҳ бошед 1000 рубли русӣ 140 сомониву 30 дирам, яъне каме баландтар нисбат ба рӯзи гузашта ва чанд рӯзи ахир. хуб бинандагони азиз, чанд дақиқаи бо тахминан 20 дақиқа ман бо шумо суҳбат кардам ва хабарҳое ки дар даст доштам ман барои шумо гуфтам ва баъд аз анҷоми пахши мустақим боз нигоҳӣ меандозам ба суолҳо ва пешниҳодҳои шумо. агар суоли муҳиме буд ман ҳатман бозам дар тақдими сархати рӯз ва ҳамин гуна дар навиди бомдодии фардо барои шумо мегӯям. ва агар шумо дар бораи суди сиёмин, яъне нафаре ки дар қатли духтари 5-солаи тоҷик муттаҳам мешавад, аз мо пурсида бошед, бояд бигӯям ки қарор аст фардо додгоҳи ӯ баргузор шавад. дар ин бора чанд рӯзи пеш барои мо падари Ҳувайдо Тиллозода хабар дода буд ва агар додгоҳ баргузор шавад ва ҳар ҳукме ки содир шавад дар нисбати сиёмин, мо ҳатман фардо дар ҷараёни рӯз ё пасфардо баъд аз анҷоми додгоҳ барои шумо дар ин бора хабар хоҳем дод. фаромӯш накунед, мо ҳамаи таҳаввулоти рӯз ки он чизе ки дар ҷаҳону Тоҷикистон мегузарад зери назар дорем ва ҳатман ҳар чизи нави шуд мо якум шуда барои шумо хабар хоҳем дод. моро ҳамроҳӣ кунед. ман бо шумо худоҳафизӣ намекунам. баъд аз 3 соат дигар бозам дар тақдими сархатҳои рӯз ки хабарҳои муҳим дар он ҷо низ ҳаст, аз ҷумла дар бораи боздошти оммавии муҳоҷирони Тоҷику Ӯзбекистон дар Магнитогорски Русия хабар хоҳем дод. моро пайгирӣ кунед. ман мунтазири шумо мемонам.